السلام عليڪم دوستو اڄ توهان کان مخاطب آهيون سردار علي شاهه جي خوبصورت نظم سان گڏ. مسافر تون ڪٿي آهين مسافر من سڏي توکي. مسافر تون ڪٿي آهين مسافر من سڏي توکي مسافر رات ڪاري آ ڪڪر ڪڙڪاٽ ڪن ڪيڏو. ڇتي هن ڦوهه جواني جا ڇمر ٿا ڇاٽ ڪن ڪيڏو. لڪي ڪي آگ جا آگم، لگن ۾ لاٽ ڪن ڪيڏو سوا تنهنجي اندر ڏيئڙا، ٻرن پر ٻاٽ ڪن ڪيڏو چڪن چوڙيون کلن کنڀا، بدن هڙڪاٽ ڪن ڪيڏو. گنگاٽيل گالڙيون گوڙا، کڻيندي ڳاٽ ڪن ڪيڏو اندر ۾ پير پيا پنڌڙا، وڃائي واٽ ڪن ڪيڏو. ڀڃي آرس اميدن جا، چندر چمڪاٽ ڪن ڪيڏو وڄايا وڄ وانگي پئي، تبورو تن سڏي توکي. مسافر تون ڪٿي آهين مسافر من سڏي توکي. مسافر اڃ ٿي ايندي ته مان ملهار ٿي پوندس. مسافر اڃ ٿي ايندي ته مان ملهار ٿي پوندس. گهٽائون گهاگهرو ٿينديون ۽ آئون ڪنوار ٿي پوندس. رڱيندي روح جي راڻا ته ميندي ڏار ٿي پوندس. ڳچي ۾ تون جي پائيندي هٿن جو ڦار ٿي پوندس. هينئڙو هنڌ تنهنجي لا وڇائي وار ٿي پوندس، هونئن تان هيکلي آهيان جي چميندي چار ٿي پوندس، ذرو هان ذات تنهنجي جو سڄو سنسار ٿي پوندس، نه آهين هيل جي ڍوليا بدن تي بار ٿي پوندس، صندل جي ڪاٺ وانگي پيو جليو جوڀن سڏي توکي، مسافر تون ڪٿي آهين مسافر من سڏي توکي. مسافر پيار جي وسندو پلر پالوٽ ڏئي ويندو. مسافر پيار جي وسندو پلر پالوٽ ڏئي ويندو اکين جو رڻ ڇڏي سپنو ڪتن کي ڪوٽ ڏئي ويندو چمي جو چنڊ جي چمڪيو چگيري چوٽ ڏئي ويندو اڃارو چور ڪو بادل اکين جي اوٽ ڏئي ويندو وريو جي وائو واڙي تي ڦلاري ڦوٽ ڏئي ويندو گلابي گل ٽاري کي ٽڙيندي ٽوٽ ڏئي ويندو، کٿيرو کٿيرو کيوڻ جيئن ايندو، کلي ڪا ڦوٽ ڏئي ويندو. اڱڻ تي نابزو نچندا، مينهڙو موٽ ٿي ويندو. ورهه جا موٽ وڻجاڙا، دلين جو ڌن سڏي توکي، مسافر تون ڪٿي آهين، مسافر من سڏي توکي. مسافر من وطن آهي. مسافر من وطن آهي، اتي ئي پاڻ ملنداسين، ڪچو هي دور جواني جو نه ڇرڪ. ڇرڪي ڇاڻ ملنداسين، ڪاستوريء ساهه ۾ سانڍي کٿوري کاڻ ملنداسين. هي ٻانهون هار وانگي تون. هي ٻانهون هار وانگي تون، تکيريون تاڻ ملنداسين. ملڻ لاء کٽ خالي آ، وڇوڙو واڻ ملنداسين. بدن جي بات ٻي آهي. بدن جي بات ٻي آهي، اکين کي آڻ ملنداسين. مان تون ۽ تون جيان هوندس، مٺا تون هاڻ ملنداسين. الاسين آسرا تنهنجا هينئر ئي هاڻ ملنداسين. ڦٽي ڦارون ٿيو هينئڙو هي هيرڻ هي هيرڻ پن سڏي توکي مسافر تون ڪٿي آهين مسافر من سڏي توکي مسافر تون ڪٿي آهين مسافر من سڏي توکي.